ڪري، پر پريشاني آ ته نالي ٺھڻ جي لاء ڪو اهڙو يار هٿ ڪيان جيڪو مون کي صلاح ڏي ته منهنجو نالو روشن ٿئي. هاڻي روشن ڪرڻ جي لاء منهنجو روشن يار جنهن منهنجي ٻيڙي ٻوڙي هئي تقريبن پر الله بچائي وڌو مون کي، جنهن جو نالو آ مسٽر لالو. لالو صاحب جيڪڏهن اچي ٿو وڃي ته مان ان کان صلاح وٺي ۽ پنهنجي نالي کي ٿورو اڃا وڌيڪ روشن ڪيان. لالو بهترين لالو، تازو مٺو لالو. اچي ٿو يا؟ ڪو به ماڻهو ماين سان ويهي ٿو ته اٿڻ جي لاء سوچي ئي نٿو. اهو الائي ڇو ٿو ائين ڪري. هاڻي صلاح مشوري کان پوء ئي ٿي سگهي ٿو اسان اڳتي ڪم کي وڌايون، پر اهو صلاح مشورو تڏهن ٿيندو. السلام عليڪم. واسلام خوش آهين. اڳ ۾ تو مون کي صلاح ڏني شادي ڪر، مان چيان پيو نه ڪيان. اڇا. پوء جيڪو مون کي مزو آيو، ها. پوء مون چيو تون ئي سريلو ماڻهو آهين توکان صلاح وٺجي. ها ڪهڙي صلاح؟ مان سوچان پيو ته مون کي الله سائين ڏوڪڙ جام ڏنو آهي. ها ادا. ايڏو پئسو آ، آهر ۾ پيو آ، ڏاند به نٿا کائين. الله. مان پريشان آهيان ته منهنجو نالو روشن ٿئي. معنيٰ دنيا ۾ تنهنجو نالو ٿي وڃي باقاعدي. ها. معنيٰ ٻچي ٻچي خبر هجي ته اهو آهي رئيس ٺاٺارو خان. ها باقاعده. هاڻي ماڻهو توکي چون ٿا ٺاٺورو ٺاٺورو. او ٺاٺارو خان. رئيس ٺاٺارو خان. ها. هيئن هيئن جيئن ٻري ٿي نه هيئن. ها. ايئن منهنجو نالو ٻري. نالو ٻري. ها. صفا سولو ڪم آ. ها صلاح ڏي. هن دور ۾ هڪڙو اهڙو ڪاروبار آ جنهن لاء ماڻهو ڏوڪڙ پئسو به جام ٿو ڪيان ۽ ان کان علاوه پوء وري نالو به ٿي ٿو وڃي. پوء مون کي ڏس ته مان اهو ڪم شروع ڪيان. پهريان پهريان نشي جو ڪاروبار ڪر، چرس، آفيم، ڀنگ، شراب سڀ کپا. ۽ جي پوليس کي خبر پئجي وڃي ته هتئون ٿاڻي تي ڪٽيندا وڃن. ڪٽيندا، لازمن ٽي وي وارا ڀريندا، اخبارن جا فوٽو ڪڍندا، اخبار ۾ فوٽو، ٽي وي ۾ خبرون، موالي واه واه اڙا ٺاٺارو ڪم وارا. انهي ۾ بيعزتي ٿي پوندي سمجهي ڇڏندو. اڇا ۽ ٻيو ڌنڌو؟ مطلب ته انهي ۾ ته موچڙا به کائيندس ۽ جيڪو به ڪو پڇندو چوندو اي وڏو حرامي شرم ڪونهي ڪو اهو ڪهڙو ڪاروبار ڪئي. ڀلا ٻيو صفا ڀلو ڌنڌو ٿو ٻڌائين. ها ڌنڌو اهڙو ڏس جنهن ۾ باقاعده عزت به هجي. عزت ٿئي. هاڻي ميلي ۾ کدڙن جو هوٽل کول. لک لعنت لمپين. ڇو؟ اهي ڪهڙا سنهي وارا ڪم به ٿو ڪرائين. او با تڪليف کدڙا سهندا تون رڳو پاڻي جهلي بيهجان بس. انهيء ۾ بي سري ماڻهن جي لاء ڪهڙي ڪمرن کان لڳو هي؟ اڙي نالو ٿيندو ئي نه. پٽ نالا ٻئي نموني سان به ڪانه ٿا ٿيندا آهن. نالا ٻئي نموني سان؟ ها ٻيو ها هن دنيا ۾ ڀلي ۾ ڀلو ڪاروبار ۽ هن دور ۾ ڀلي ۾ ڀلو دڪان اٿئي سياست. ها اها آهي يار. اليڪشن ۾ بيهه، کٽي وين، 5 سال وري ڳوٺ وارن جو ٻوٿ ڏسجي نه. 5 سال کان موٽي آ، وري قرآن، مصحف، نياڻيون، ميڙ مون کي ووٽ ڏيو. انهي ۾ وري ماڻهو کي ڪوڙو ٿيڻو ٿو پئي. لازمن ڪوڙ ڳالهائڻ سياست آهي ئي ڪوڙ آ. سياست اصل ۾ ڀلو ڪاروبار آ پر اسان جي ملڪ ۾ سياست ڪوڙ آ. نه مون کي ڪوڙ گهٽ ٿا اچن. ها. ۽ ٻيو وري تقرير به ڪانه ٿي اچي. تقرير مان سيکاريندومانء. بس پوء تون سمجهه ائين. ها. هيء ڪارنر گڏجاڻي آ. ها. مان هتي آيو آهيان تقرير ڪرڻ جي لاء. ها. هاڻي تون مون کي ڪهڙي طريقي سان گهرائيندين؟ ها. مان اچان؟ ها. پر منهنجو نالو آ ٺاٺارو خان. ها مان ٺاٺارو خان وٺندس. ها ائين. پوء مان هيڏي بيهان. هاڻي مان تنهنجو نالو کڻان ان کان پوء اچجان. ٺيڪ آ. هي سڀ تنهنجي ڪارنر گڏجاڻي آ. جي جي. توکي اسان اليڪشن ۾ بيهاريو آ. ٺيڪ. منهنجا دوست. منهنجا ڀائر، منهنجا بزرگ ۽ منهنجا ساٿيو، اسان هن تڪ ۾ پنهنجو آزاد اميد. مان آهيان، مان اهو مان آهيان. نالو کنيم. نه، جيڪو اميدوار چئي ته مان سمجهيو مون کي سڏ ڪري. چل پوء هتي ٿي نالو کڻان پوء اچ نه. مان آهيان، مان آهيان. وڃڻ ڏي ٿا يار، اميدوار جو عزت ڪر. تڪڙي ڪتي، انڌا گلڙا. ٿورو پوئتي ٿي بيهه توکي ٻڌايان ٿو. پوئتي بيٺو آهيان ها. گهر بيٺو آهيان. آزاد اميدوار بيهاريو اٿم، جنهن کي توهان ووٽ ڏئي ڪامياب ڪندا. غريبن جو هڏ ڏوکي. اهو مان آهيان. لک لعنت اٿئي، تون ئي. پوئتي ٿي بيهه، مون نالو کڻان نه. هڏ ڏوکي ته مان آهيان نه. اڙي آهين پر نالو کڻان، ٺاٺارو کڻان. اڇا، اومل، اومل، اومل. پاڻ کي جهلي پيا ها ته توهان جي سامهون اچي ٿو توهان جو آزاد اميدوار توهان جي انتخابي نشان جيڪو هن کي اسان ڏينداسين اهو آهي اسان جو ٺاٺارو خان. هوڏي. هي مون نالو کنيو هيٺ سڀني ماڻهن ٻڌو. مان پاڻ کي جهلي بيٺو هجي نه ته جيئن مضبوط ٿيان. هاڻي سڌو ٿي نالو کئين. ها نالو کنيو اٿم. ته نعرو هڻ منهنجو. تنهنجو شان منهنجو شان کانگهارو او چوپڙي جا پٽ کاکارو چئو. ها يار کانگهارو نڪري ويو وات مان نڪري ويو آ نه. ۽ ڪڍ اڇل ٻاهر الله ٻيو ڏيندئي. تنهنجو شان منهنجو شان کانگهارو نه ٺاٺارو خان. ها اهو. ٺاٺارو خان ٺيڪ آ هاڻ تقرير ڪر. هاڻ تقرير ڪيان. دوستو! او خدا جي مار پئي ماڻهو ڀڄي ويندا چوندا هن کي وڏي تڪليف آ بم رکيل اٿس الائي ڇا. رڙ نه. جذباتي تقرير ۾ رڙ ڪبي آ. نرم آهستي پيار سان. پيار سان. ها. بابا ماڻهو لفظ به نه ٻڌندئي تقرير ڪرڻ لاء ويچي ٻوچڙن سان وٺندئي. پاڻ ٿو چئين ته آهستي صفا ڳالهه. ماڻهو ۾ ڇا ٿو چوي گاري ٿو ڏي ڇا ٿو چئي ٻوچڙا ماڻهو پري کان ٻجها ڏيندئي ان ڪري سڌو معنيٰ ان ٿورو وچولو وچولو ڪر. وچ سڌو نه ٻڌاء نه. ها وچولو وچولو. وچ. دوستو مان توهان جي تڪ ۾ اليڪشن ۾ بيٺو آهيان ووٽ ڏيو دٻو کنيو اٿو توهان. اڙي ماڻهو ڇا چوندا ته اسان جي تڪ ۾ کدڙو بيهاريو اٿن. وچولو ته ائين هوندو آهي نه. بابا وچولو معنيٰ پيار سان منهنجا دوستو منهنجا ڀائرو منهنجا بزرگو ائين ائين پيار سان سڪ سان ها. پوء صفائي جي ڳالهه ڪيان؟ ها پهرين نالا ٻالا وٺي پوء صفائي جي ها. منهنجا دوستو، منهنجا پيارا بزرگو، منهنجا ڀائرو. ٺيڪ آ توهان مون کي ووٽ ڏئي ڪامياب ڪندو. توهان مون کي ووٽ ڏئي ڪامياب ڪيو، مان توهان جي مطلب ته توهان کي سڀني کي. ها پرڻائيندو. اتي آ پڇ ايترا سڱ ڪٿان ايندا؟ هي رش لڳي پئي آ، سڀاڻي سڱ پورا نه ٿيا ته تو مان به ماڻهو دونهان ڪڍندا. بابا منهنجي ڳالهه کي سمجهه. جڏهن تون اليڪشن ۾ بيهندين هي ماڻهو هي قوم توکي ڪامياب ڪندي تون اليڪشن ۾ بيهڻ کان پوء اسيمبلي ۾ ويندين وزير ٿيندين ته تون جنهن کاتي ۾ وزير ٿيندين جن توکي ووٽ ڏئي ڪامياب ڪيو انهن کي نوڪريون ڏيندين اهو ته ڏيندس. جڏهن نوڪريون ڏيندين ته ڇوڪريون انهن کي پاڻهي ملي وينديون. تاڙي! وڄا ڀلي وڄايو ڀلي وڄايو. ڪونه ٿا وڄائن ڪونه ٿا وڄائن نه ٿا وڄائن. انهي ۾ به خرچ ٿو ٿئي. ها هاڻي ٻڌ هاڻي مهانگائي. دوستو سڀ کان پهرين هوندي آهي صفائي. ها مان بذات خود پاڻ توهان جي علائقي جي گهٽين جي نالين جي صفائي پاڻ. پنهنجي نڪ سان ڪندو. نڪ آ يا جنريٽر آ ڪتي آ پڇ نڪ ڪڏهن. بابا ٻه تيلا وجهندين نه ٻه تيلا هيئن وجهي رڳو هيئن ڪر ڄڻ ڪتو پاڻيء ۾ پيو ٿو تري. تون ڪهڙي قسم جو ماڻهو يار تون هل اٽي ٿا ڳالهايون. ها اٽي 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 تي. دوستو مهانگائي صفا وڌي وئي آ 70 تي اٽو پهتو آ مان 300 رپيا ڪلو ڪندس. ها اسان جون چڪيون پنهنجون هونديون 2 رپيا ڪمايون نه ڇو. ها اها ڳالهه آهي لازم نه اهو ڪمائيندا به اهي جيئن اڄڪلهه هنن جون ملون آهن سڄي سنڌ ۾ پاڪستان ۾ ملون. مان ان کي اٽو مهانگو ڪندس. ها تون چڪيون کولي آء. ها ۽ وڏي ڳالهه آ توهان جي لاء سٺي ۾ سٺو پيڪيج توهان جا نلڪا پٽرائي ڇڏيندس. ها توهان کي موٽر ڏيندي سرڪار موٽر. غربت ختم ڪندي. ها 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 ڪيئن ڪيئن غربت ختم ٿيندي. سڀ موٽر جيڪا ارٿ هوندا توهان هٿ وجهندو جان ڇٽي پوندي نه هوندو نه غربت هوندي. ها نه غريب هوندو نه غربت ٿيندي. ها واه ري واه واه ري واه واه. مڙئي مثال راضي ٿي پيو نه ته نشان ڪهڙو رکون. انتخابي نشان. ها ٻڌايو ٻڌايو. مون کي به خبر ناهي، سٺو رکجانء. هر جوان جي پسند، جيڪو ماڻهو 14 15 سال 18 سالن جو ٿئي ٿو، ان جي پسند. نشان ڀلو آهي. ها ڀلو. ها هر گهٽيء ۾، گليء ۾، ڏيڍيء ۾، لوڙهي ۾، ڪمند ۾، سارين ۾، واٽر جي ڪپ تي، درياهه جي ٽاپ تي. ڀلو نشان آهي، جٿي ڪٿي پيو آهي. ڀلو نشان آهي. ها ري پوي. انتخابي نشان آهي کودي. بي شرم کودي نشان. او ماڻهو ووٽ ڪيئن هڻندا؟ سچ ٻڌاء ڪيئن ووٽ؟ منهنجا دوستو توهان سڀني کي گذارش آهي ڪي جوانن اهي هڪڙو ٺپو هڻندا جيڪي اسان جا ڪراڙا آهن اهي 3 4 هڻن ڇو ته انهن جا ٺپا مس ٿيندا آهن ٺپا نه ڪندڙ مس ٿيندا. ۽ ننڍا ٻار ٺپي کان پري رهن. ها ڇو ته ايٽ ٿي هڻي. ان انهيء جو به خيال ڪيو. ۽ توهان جا سناتڪا ناهن ٺهيل. توهان سڌا هنن ڏي گهر وڃو جي ڀيڻ نادرا ڪاڪا جي ٺاهي توهان کي من ڪري ڏيندي. ۽ جن جا آڱوٺا ناهن لڳل اهي آڱوٺن جي مشينن جي گهر ويٺل آ. آڱوٺا پر خيال ڪجو مشين تکي آ آڱوٺا ڪپي وجهندو آ. انهيء ڪري اسان جي گهر نه اچجو. اها مشين هيڏي پيل آ. جهڙو آڱوٺو وجهندو اوهڙو ڪڍندو. ائين ئي اليڪشن کٽي اينداسين. ٻڌ جي هاڻي تون ڀلي وڃ مان تنهنجي گهر جي باقاعده حفاظت ڪندس باقاعده توکي من ڪري رکندس جو چڪر ڏئي. نه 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 توکي پهرين نوڪري ۾ رکان تون منهنجو نوڪر ٿيندين پوء ٿيندو ڪم. ها مان تنهنجو نوڪر آهيان سمجهه ٻيو ڪير آهي. ائين؟ ها. هاڻي مان گهر مان نڪران تنهنجو فرض ڇا آهي؟ ها. اوطاق جي صفائي. صفائي. مهمان مڙيو آيو ويو. ها. ۽ گهر جو ڪو به سامان ڪنهن کي نه آهي ڏيڻ. ها مثال طور مون کان ڪو کٽ گهري پوء ڇا چوانس؟ کٽ واري چئجانء ته واڻ ٽٽل آ. واڻ ٽٽل آ. ٻانهين ڀڳل آ. ٻانهين ڀڳل آ. پائو نڪتل آ. پائو نڪتل آ. سيرون به صحيح ڪونهيس. سيرون به صحيح نه اٿس. ته هو پوء گهرندو ئي ڪونه. ها يار. ٺيڪ. ها بهانو ڪندومانس. ها پر معنيٰ ڏيڻو ڪنهن کي ڪجهه به ناهي. ڪا شيء نه ڏيندومانس. بس هي وٺ. ها مان اچان. ڀائو ڪا شيء نه ڏينداسون ڪنهن کي به. بابا واڻ ڇڳل آ، کٽ جو پائو نڪتل آ ۽ کٽ جو سيرون ڀڳل آ ۽ کٽ کي ها کٽ صحيح نه آهي. واڍولو به ڪونهيس ڪو. بهانو ڪنداسين بس ڪير اسان کان ڪا شيء وٺڻ ايندو اسان چونداسونس ڪا شيء ڪانهي ڪا. کٽ جو ياد ڪيان کٽ جو واڻ ڇڳل آ، کٽ جو پائو ڀڳل آ، سيرون به ڪونهيس ڪو، ٻانهين به ٽٽل آ يار. اسان جي پاڙي ۾ نوان آيا آهيو ڇا؟ ها ها مان نئين آئي آهيان توهان جي پاڙي ۾. اسان جي پاڙي ۾؟ ها ها توهان جي پاڙي ۾. توهان نوان آيا آهيو؟ ها توهان جي پاڙي ۾ نوان آيا آهيون. ها. پر توهان ۾ ضروري هڪڙو ڪم پيو آ. ڪهڙو حڪم ڪيو؟ اهو مون کي ڇت وارو پکو کپي. پکو ڪونهي؟ پکو کپي توهان کان. ڪونهي ڪو پکو. ڇو ڪونهي؟ پکي جو واڱڻ ڇڳل آ. ڇا؟ پکي جو پائو ڀڳل آ. اهو وري ڇا آهي؟ پکي ۾ سيرون به ڪونهي. ها؟ واڍولو به ڪونهيس ڪو. ڇا چئين ڇا پيو نڀاڳا هي ته کٽ ۾ هوندو آ سڀ ڪجهه. اهو کٽ ۾ هوندو آ؟ ها. ڀئي پکي ۾ ڇا هوندو آ؟ پکي جا نه ته اهو سيل، جانپر يا هن جي ڦرڻي. ڪهڙو پکو کپئي؟ مون کي ڇت وارو کپي. ڇت وارو ڪونهي اسان وٽ ڏنڊي وارو آ. نه مون کي ڇت وارو کپي. ڏنڊي وارو ڀلو ٿئي هتي به رکي هتي به رکي هتي به جتي وڻي تتي رکي ڏنڊو ئي ڏنڊو. الا. الا ڏاڍو ڀلو ٿئي. پوء اهو توهان پکو مون کي ڏيندو هجو مڙئي بس رڳو ائين پيا چئو. ها. ڏنڊي وارو نه. هل سهي توهان جي ڳالهه ئي مڃيسين ڏنڊي وارو ئي ڏيو پکو. الا. پر هيڏي ٻڌ. ماشاءالله آهين ته ڏاڍو سهڻو. ها آهيان سهڻو پر اهو ننڍو ڀلو اٿئي. منهن ته ڏاڍو ڀلو اٿئي چون ٻلو پالڪ ۾ ويٺو هجي. تو وارا وار ڀلا جڏهن ڪاڪوس ۾ باقي رهجي ويا. الله هيڏي ٻڌ. پاڻ وارو وات ڏيندي. ڇو؟ گهوٽ لاء ڪاڪوس ٺهرائڻي آ. تون پنهنجو وات ڏيندينء؟ نه مان ته واندي ئي ڪونه آ. وات ڏي اسان جون ڪراڙيون هن ۾ کانگهارا اڇلينديون. نه نه مان واندي ڪونه آ سوري. واهه جي ڀلي هئي سائين. وات ته ڏاڍو ڀلو اٿئي ڄڻ جو کدڙي جي ٻچي ڦاڙو پئي هجي. تون به ڀلي آهين نه ڄڻ اسرائيلي ڪتي ٻوڏ ۾ لڙهي آئي آهي. اڇا اوڏن جي گڏهه به هاڻي ڳالهائي ٿي. الله اڙي اوڏن جي گڏهه جو پڇ ڏٺو اٿئي. هو اسان وارو گڏهه ڏسندو نه چريا ڏيا. ها توهان وارو گڏهه ها. پکو کپئي؟ ها پکو کپي. پر ڏنڊي وارو. ڇت پکو وارو. هلائي جنهن مٿان ڏنڊ ڏنئي. ڇت وارو هجين ته ضروري آهي. ڇت نه، ڏنڊي وارو پکو. هل سهي ڀلا پکي جو ڏس ڏيو ڪٿي پيل آ. ڄائين ٿو پر هڪڙو گيانڙو ڪڍي دانش مانش ڪيون ان کان پوء پکو ڄائين ٿو. پوء ور ڇا جي لاء به مٿي کڻي ڪٻڊي کٽندي آ. ور ٿو کڻان رڳو انهي ڪري ته ڏنڊو آ پکي ۾. آهي نه ان کي پکو آ ان کي ڏنڊو ٿيندو. ها ها ڇو نه. هلو هاڻي ٻڌ هي اسان جي هن ڪمري ۾ ويندي نه پهرين ۾. جي. اوڏي نه وڃجانء. ڇو؟ اوڏي شيدي ويٺو اوڏي نه. ان کان جيڪو ٻيو نمبر ڪمرو آ. ها. انهي ۾ پکو پيو. انهي ۾ پکو پيو آ؟ ها. سچي وڃان بس. ها ڏنڊو نڪتل ته وجهيو وڃجانء. ڇا؟ ها پکو معنيٰ جيڪا آهي نه اها ڏنڊي ۾ وجهي پوء کنيو وڃ. اڇا پوء توهان جون ڪراڙيون ڪڏهن ڪم اينديون؟ پوء پوء پهرين ڪڍون اهو سسٽم ٿيندو. اسان جي ڪراڙي. بس نائين صاحب اچي مان چوان ته مونکي نوڪريء مان ڪڍ ته ماڻهو مون کان شيون وٺي ٿا وڃن مان ڪهڙا ڪوڙ وڃي هڻان. ڏاڍا ٿو ڪوڙ هڻان پر ڪي مڃي ئي ڪونه ٿا. ڪير به گهرندو آهي ان جو جواب ڏيندومان ته اسان وٽ ناهي. بي خبر ها. ڪو آيو ڪو ويو. ڇوڪري آئي. ها. پاڙي جي چي نوان آيا آهيون. ها. اسان وٽ پکو ڪونهي. پوء تون ڏئيس. پوء ڏنڊي وارو. توکي جو مون چيو ته ان کي چئجانء ته اڙي ان کي ماڻهو واپس ڪري ڇڏندو آهي ان کي ابتيون سبتيون ڳالهيون ٻڌائي ڇڏندو آهي. او پاڙو ڪيو مان چئي. ڇا چئيس؟ پوء چيومانس ته پکي جو واڻ ڪونهي. او پائو ڀڳل اٿس. پکي ۾ پائو هوندو آهي؟ ها پکي ۾ ڏنڊو هوندو آهي. نه پوء تون پائو ڪيئن چيس؟ او ڀاء تو مون کي ٻڌايو ته پکي اهو پکو ڪهڙو؟ مون کٽ جو ٻڌايومانء نه چوپڙي آ پٽ. ها. پوء کٽ جو وري پکي ڏي ڇو آئين؟ يار غلطي ٿي وئي ڀاء. مار پوء چرين مان ڦاسي وياسين. بابا پکي جي نالي چئيس ها. ڄاري ڀڳل اٿس. ڄاري ڀڳل اٿس. ڏنڊو جيڪو آ اهو چٻو ٿي ويو آ. چٻو ٿي ويو آ. ۽ پويان سچ خراب ٿي ويو اٿس سڄي ٻانهن اندر هلي ٿي وڃيس. ۽ پويان جيڪو آهي اهو سچ آ. ها. پوء جيڪو چئي ٿا مٿي پيا. ها. پج. اڇا ائين ٻڌائي نه. ائين چيان سڙي ويو آ. ها. اهڙيون ڳالهيون پکي لاء ڪبيون آهن باقي هاڻ مان ڇا ڪيان توکي يار. نه مان چوندومانس ڀاء پکي ڄاري ڀڳل آ. پکي جا پر ٽٽل آهن. ها جڏهن پکو وٺڻ اچن ته پوء ائين ئي چوڻو آ. ها پکي جو ڏنڊو چٻو آ. ها ڄاري لڏيس ٿي. ۽ پکي جو پويون جيڪو آ اسپيڊ وارو بٽڻ نڪتل آ ٻانهن اندر هلي ٿي وڃيس. مان سمجهي ويم. آئينده ڪنهن کي ڪا شيء ڏيندين نه. ها. حقيقت ۾ ڪري ڇڏيندس. ها بس ٺيڪ آ مان سمجهي ويم بس. ڪم ڪم ها نه نه بس ها. ناهي ڏيڻو ڪجهه بس. نه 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 مون کي ڪير گهرندو نه بيگم صاحبه کي چوڻ لاء ايندو نه تڏهن به چوندومانس ڪونهي ڪا ڪا شيء گهر مان نه ڏينداسين بس اسان جي مرضي آ. پکي جي ڄاري ڀڳل آ. پکي جا پر ٽٽل آهن. پکي ننڍو چٻو آ ياد ٿيا ياد ٿيا. ۽ ٻيو پوئين جيڪا اسپيڊ واري آ بٽڻ آ اهو نڪتل آ ٻانهن اندر هلي ٿي وڃي. ائين ئي آ نه؟ ها ٺيڪ آ. ڪير به اچي مان چوندومانس. السلام عليڪم. ادا والسلام ڏا ڇا حال آ خوش آهيو؟ خوش آهيو خير طبيعت صحيح آ؟ سڀ خير آ. سيٺياڻي ڪيڏانهن وئي آ؟ او سيٺي زال؟ ها سيٺي زال ڪيڏانهن وئي آ؟ او ڪانهي ڪا. ڇو؟ سيٺ جي زال جي ڄاري ڀڳل آ. اڙي سيٺ جي زال جي ڄاري ڀڳل آ. ها اڳيان پر به نڪتل اٿس. سيٺ جي زال جا پر به نڪتل آهن. ۽ اهو ڏنڊو آ نه ڏنڊو اهو به چٻو ٿي ويو آ. ڇا پيو تنهنجي چريو ٿي ويو آهين ڇا؟ الا ۽ ٻڌو جيڪو پويون بٽڻ هو نه سيٺياڻي جو اهو نڪتل آ ٻانهن اندر هلي ٿي وڃيس. ڇا چئين ڇا پيو؟ بابا سيٺ جو حڪم آ ته سيٺياڻي کي وٺي مائٽن ۾ ڇڏي آ. بابا مان ٻڌان ۾ ڪونهي نه سائين. ڄاريون جڏهن ڀڳل آهن پر نڪتل آهن سيٺياڻي جا ڏنڊو به نٿو وڃي بٽڻ به ناهي پوء ڇا ڪيون. عجيب قسم جو ماڻهو آهين يار تون. اهو به اسان ٺاهڻي ڏني پر ڀڳل آهن ڄاري نڪتل آ بٽڻ ڀڳل آ. سيٺياڻي اسان ٺاهڻي ڏني آ جڏهن ان جو سوراخ ٻوراخ بند ٿي وڃن سڀ چوڌاري سسٽم ٿي وڃي پوء ملن وياسين اسان. پوء موٽي سيٺ کي چوان وڃ ته ڪانهي ڪا سيٺياڻي. ٻڌائي هليو. سڀ گهرين ٿا اسان کان. اسان جي سيٺاڻي صحيح ناهي پر ڀڳل ڄاري ڄاري ٻڌي ڪانهيس ڪا مون ڏٺومانس باب صحيح ڪانه اٿس. وري پٺيو وري اهو سڄو پٺيو ڊم ڊال نڪري ويو آهي بس ٻانهن هلي ٿي وڃان بس ڇا ڪريون ڪنهن کي دانهن ڏيون يار ڪو مستري ڳوليائون.